السلام عليكم. غادي نشوفو اليوم هاد شوفو كيفاش كنديرو ان كابلاج دو سيكل بوندولير. ممكن كيفاش نديرو مع التلامذ او التلامذة هما بنفسهم يديروه. دونك سي تان تي بي سيكل بوندولير. كنا اون بيزوان دو ان ديستريبيتور كات دو ان فيران دوبل افي فيران دوبل افي avec deux capteurs de fin de course A0 et A1. Donc on a un élément, 2, 3, 4, 5. 5 éléments. On peut ajouter d'autres, par exemple les voyants. Les voyants qui nous indiquer l'arrivée de la pression. Ou bien des temporisateurs. Donc pour faire le TPED, il faut d'abord commencer à compléter le distributeur et les capteurs fin de course. Donc on doit y mettre d'abord un symbole, le symbole de l'alimentation, symbole d'alimentation, et un autre symbole de l'échappement, Alors la première des choses, compléter, on a le distributeur 4-2. 4-2 ça veut dire deux positions et quatre orifices. Les orifices sont 1, 2, 3, 4. La première position, la deuxième position, la même chose. 1, 2, 3, 4 orifices. Et on a deux orifices de chaque côté. Alors quand la tige, la tige dit le vérin, elle est en position rentrée. En position rentrée. Mais qu'est-ce qu'on a en position rentrée? On doit compléter la partie gauche de Demnach, le Alia. Mais qu'est-ce qu'on a la tige Kharja, qu'on a la partie droite. Donc on a la partie gauche, ou on dirait l'alimentation, on dirait l'échappement de la partie. Parce qu'on a un fond, c'est simple. La flèche qui est qu'on a, la flèche qui est qu'on a d'être et elle est qu'on a l'alimentation. On a la partie qui vient de l'élevé, il y a légère l'alimentation. Donc la pression qui est là, quelle est la pression qui est là? Ou l'air qui est là? On dit que je m'en ai. Donc, la pression qui est là, ou la pression qui est là, je m'en ai. On a les chiffres, les orifices. Tout orifice a un repère. L'alimentation, on a maintenant 1. L'échappement, on a 3. Les sorties, on a 2. Ou 4. On a les sorties vers le vérin. Ou les orifices de commande, qui sont 14. Ou qui sont 12. Les 12 ou 14, le 14 qui compte du côté A. Ou 12 qui est le côté 2. Je vais obtenir complété les capteurs fin de course. Les capteurs fin de course, on va mettre deux orifices. Qui est un orifice de rentrée, on fait orifice de sortie. L'orifice de rentrée, qui est à la fois on appelle la fléchette. Elle dit rentrée. On va dire sortie. Elle dit entrée. On va dire sortie. Il y a une entrée qui est là. Une alimentation, donc la pression que j'ai maintenant, on a trois pressions, c'est le dessin de l'unité de conditionnement d'air, c'est qui compte le compresseur, donc l'arrivée de l'air, donc l'arrivée de l'air. Bien sûr, l'arrivée de l'air, le choulis qui est chargé ou le compresseur, qui est là pour le filtrer, parce qu'il y a maintenant les déchets ou les impuretés. Mais quel est le régulateur pour que la pression soit prête? Ou quel manuel qui indique la pression qu'il y a? Ou quel lubrificateur pour lubrifier l'air
بواحد البرودوي بحال الويل، باش اذا كان مثلا سخون دونك il va le remédier، و الا كان بارد عاود لا ميم شوز، دو فاصون باش كداك لير اللي كيجينا خص يكون ان لير بيور مزيان، باش ما ياثرش على لي زيليمون ديال اللي كنستعملو هنايا. نبداو بهاد الكابلاج، نبداو بالكابلاج. انا الطريقه ديالي، الطريقه اللي كندير باش كندير الكابلاج، لا بروميير دي شوز اللي كندير جو راسومبل لي زاليمونطاسيون، هادي عقلوا عليها. دونك كندير لو غوغروبمون ديال لي زاليمونطاسيون. غادي نحيد هاد السامبول هادو، نحيدهم. نبدا نحيدهم ونحيد تالو، نحيد تالو. عندي تروا زاليمونطاسيون، عندي وحده هنا، وحده هنايا، وحده هنا، وحده هنا. دونك غادي نغوغروبي هاد لي زاليمونطاسيون هادو، جمعهم. انا غادي نجمعهم هنايا، وكندير واحد الراكور، ندير واحد الراكور. هذا الراكور هذا فيه دو زونطري و سورتي، درنا واحد الراكور. دونك جمعنا هاد لي زاليمونطاسيون، وغادي نجمعو هاد لاليمونطاسيون ديال ديستريبيتور. نجمعوها ونجيبوها عاوتاني لا ميم شوز، لا ميم شوز. نجيو هنا وندير ان راكور، ندير ان راكور باش تبقى لنا في الاخر اون سيل سورتي. درنا هنا ان راكور، ودرنا هنا ان راكور، ريكور ان ان وراكور ار دو. وهاد هاد لاليمونطاسيون اللي جمعناهم بثلاثة باش نديوهم، باش داك لابريسيون اللي تبقى خارجة غتشد تروا ديريكسيون، غتشد في اللول دو ديريكسيون. منين تجي هنايا عاوتاني غتقسم على جوج. حنا غنتبعو ليتينيرار ديال لابريسيون، تبعو ليتينيرار ديال لابريسيون. ولا لابريسيون ملي كنطلقوها من هنا كتجي هنا، كتمشي في اللول من هنا، كتمشي ديريكتومون للديستريبيتور. شنو كتلقى؟ كتلقى هاد لافوا هادي، لافوا ان دو اوفير، كتلقاها محلوله، وكتجي وكتبقى هنا صافي، مكتحركش. اون فوا كتوصل هنايا كتبقى هنايا، كتستوكا هنايا. هاديك هادي اللولة اللي كتمشي، من بعد التانية اللي كتمشي من هنا، غتجي من هنا وغتفرق على جوج. إلا مشات في هاد لا ديريكسيون، هاد لابريسيون اللي كتدخل هنا في هاد الكابتور هذا مغاديش تخرج. علاش؟ باسكو لو كابتور ني با اكسيوني، غادي تبقى بلوكي هنايا، بلوكي هنايا. باغ كونتر هاد لابريسيون اللي غتجي من هنا، غتلقى الكابتور اكسيوني، اكسيوني اوترومون دي، غادي تخرج هاد لابريسيون، غادي تدخل من هنا وغادي تخرج. راه ملي غادي تخرج فين غتمشي؟ غتمشي ديريكتومون، غتمشي ديريكتومون لبوطون بوسوار. غتمشي ديريكتومون بوطون بوسوار. نعاودو، دونك لا بريسيون غتجي من هنا، غتمشي لهنا، غادي تفرق على جوج. اون فوا تفرق على جوج، غادي تمشي ديريكتومون للديستريبيتور، ديستريبيتور تلقى لا فوا اوفير، تدخل للفيرا. الثانية غادي تمشي من هنا، تقسم على جوج، تمشي من هنايا، غتلقى هادي نو اكسيون لي مغاديش تدوز. باغ كونتر هادي لي غدوز من هنا غادي تمشي. حنا بغينا نخرجو لو بي ديالنا هو، بغينا نخرجو، بغينا نصيفطو ان سينيال لهاد ديستريبيتور. لو بي ديالنا بغينا نصيفطو ان سينيال للديستريبيتور باش يخرج لنا لاتيج، هذا هو لو بي ديالنا. دونك غادي تجي من هنايا الاخرى، غتجي غتلقى الكابتور فان كورس اكسيوني، غتجي ديريكتومون البوطون بوطون. شنو نديرو هنايا باش نخرجو لاتيج ديالنا؟ خصنا ناكسيوني لو بوطون بوسوار. اون فوا ناكسيوني شنو غيدير هذا؟ غادي تسد. راه ملي غادي تسد غادي يخرج، راه ملي غادي تسد غادي يخرج، غيجي من هنا، غيجي من هنايا. نورمالمون خصو يمشي من هنايا، ميمشيش لدوز، خصو يمشي لكاطورز.
دونك جا من هنا السينيال، جا لقى اكسيوني، خرج انا البوتون بوسوار، بوتون بوسوار حنا درنا دونا اكسيوني هنايا، درنا لاكسيون هنايا، غادي يخرج، غادي يخرج من يخرج من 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 البوتون بوسوار، غادي يمشي ديريكتومون لكاطوز. علاش غيمشي لكاطوز؟ غيمشي لكاطوز باش يعطينا واحد السينيال باش تيقول لهاد هاد لوفير هادي، يعني باش لا بوزيسيون غادي تتبدل. كومون دير ملي كيجي السينيال لا بوزيسيون غاتبدل، هاد لا بوزيسيون اللي كانت هنا غتولي هنا باش الاخر باش لا بريسيون تجي هنا وتخرجنا وتخرجنا لا تيج. دونك بور فير سورتير لا تيج خص يكون عندنا دو شوز اكسيوني، يفو كو ا زيرو سوا اكسيوني والام توا سوا اكسيوني باش تعطينا لا سورتي ديال لا تيج. شنو هي لا سورتي ديال لا تيج؟ هاي كتبتها هنا، سورتي دو لا تيج سي تي بلس، عيطنا تي بلس. دونك بور سورتير لا تيج خص يكون ا زيرو اكسيوني وتكون ام، خص يكون ا زيرو اكسيوني والام يكون اكسيوني. الوغ اون فوا لا تيج غادي تخرج، غادي تريلاشي هذا وهذا غادي تحل، ما يبقاش لا بريسيون نفس الشيء هنا، غتجوز اكسيوني لنا هذا. اون فوا تاكسيوني لنا لا بريسيون غتولي جايزة من هنا، جايزة من هنا غادي تاكسيوني هو غادي تخرج. اون فوا غادي تخرج غادي تمشي للدوز، دونك اون فوا غادي تجي هاد لا تيج غاتجي تاكسيوني هنايا، هادي غادي تسد ولا بريسيون غاتجي هنايا عاوتاني غادي تاكسيوني. اش كيدير هاد لا تيج؟ غادي تخرج عاوتاني ترجع لا بوزيسيون انيسيال. دونك فوالا ابو بري لو تي بي ديال سيكل سيكل بوندولير. Donc, si vous avez des questions, Adèle, je me rappelle, donc l'unité de conditionnement, c'est une figure résumée. Comme l'équation d'Yana, on a dit que pour avoir la sortie de la tige, il faut que le capteur fente soit actionné ou le M soit actionné. Ou il a brûlé la tige troll, il faut que A1 soit actionné. Adèle, au moins les équations, حنا كنعيطو لهم دي زيكواسيون دو سورتي، زيكواسيون دو سورتي ديال تي بلس و تي موان. فوالا سي فيني هاد لو تي بي هادا سيكل بوندولير. جيسبيغ كان كلير، الى عندكم دي كيستيون نيزيتي با لي ماتر.